بكم في القناه الدعم الجامعي. في هذا الفيديو ان شاء الله غادي نستمروا في السلسله ديال بريباراسيون ديال لا كريستالوغرافي سواء لا برونش اس ام بي او اس ام سي اس 4. وان شاء الله في هذا الفيديو غادي يكون هو لا ديغنييغ بارتي في الشابيتر ديال لا كريستالوغرافي. دونك ركز معايا مزيان ان شاء الله في هذا الفيديو لانه دائما هاد لي كيسيون راه كيتحطوا في لي زيكزامان. بداو على بركه الله. اكزرسيس اوتيدي لي سيت لوكتيدريك. غادي ندرسوا هاد لي سيت لوكتيدريك في لي دو ستركتور لا ستركتور هيكزاغونال كومباكت او في لا بسودومال. داكور سي تري بيان. فوالا بالنسبه لو سيت لوكتيدريك اون جينيرال فيه هاد 4 لي كيسيون. داكور La première question, donnez le nombre des sites loctaédriques dans la structure hexagonale compacte. غادي نعطيو le nombre des sites في la structure hexagonale compacte. وكذلك la deuxième question, donnez le nombre des sites loctaédriques dans la pseudomyle. Donc c'est la même chose بالنسبه للا pseudomyle غادي نعطيو شحال عندنا من les sites loctaédriques في la pseudomyle. Voilà. La troisième question, donnez la projection sur le plan X ou Y dans la pseudomyle. غادي نعطيو la projection, voilà le plan de la projection على le plan de la pseudomyle. La question 4, donnez les coordonnées réduites des sites loctaédriques dans la pseudomyle. Donc غادي نعطيو les coordonnées réduites انطلاقا من la projection ديال la pseudomyle. داكور فوالا حاولوا تفكروا في هاد لي كيسيون وعطيو شويه ديال الوقت. ابخي ان شاء الله نشوفوا لا سوليسيون. La première question, donnez le nombre des sites loctaédriques dans la structure hexagonale compacte. Voilà, la structure hexagonale compacte, c'est très bien. Les propriétés de l'hexagonale compacte, il y a les خاصيات ديال hexagonal compact. دائما تيكون عندنا 3 ديال المستويات. لو بلان 1 لو بلان 2 لو بلان 3. بالنسبه لو بلان 1 دائما تيكون عندنا 7 ديال لي موتيف. Voilà, ou bien 7 ديال les atomes. دائما تيكونوا في لوسومي بلس ان اتوم ou bien un motif كيكون عندنا في لو سونتر. سي تري بيان. دونك هذا بالنسبه للمستوى الاول. المستوى الثاني لو بلان 2 تيكون عندنا 3 ديال les atomes ou bien 3 ديال لي موتيف دائما تيكونوا في المستوى 1 دومي. سي تري بيان. لا ديغنييغ بلان لا تروازيام بلان دائما تيكون عندنا 6 ديال يعني 7 ديال لي موتيف. 6 دائما تيكون عندنا في لو سومي. سي تري بيان بلس un motif ou bien un atome تيكون عندنا في لو سونتر. داكور سي تري بيان. كذلك المميزات ديال هيكزاغونال كومباكت. كنعرفوا بلي لي زاريت ديال ا كيساوي لا ريت ديال بي مي ديفيرونت دو لا ريت سي. سي تري بيان. ا يساوي بي ديفيرونت دو سي حيت هادشي راه ما كيتعطاش لكم هنا ليكزامان. داكور فوالا. لي زونغل الفا يساوي بيتا يساوي دونك 180. Voilà, 90 gamma égale 120 degrés. D'accord. Voilà, alpha égale bêta égale 90, c'est très bien, degrés. Gamma égale 120 degrés. Voilà, donc il y a alpha, bêta et gamma. Bien. Voilà, donc هادشي فقط كتذكير يعني les propriétés ديال l'hexagonal compact. Voilà, حيت هادشي راه ما كيتعطاش لكم نهار الاكزامان، ضروري خاصكم تكونوا عارفينو. فوالا بالنسبه لي سيت لوكتيدريك. فوالا عندنا هنايا 3 ديال لي سيت لوكتيدريك دائما تيكونوا في المستوى 1 على 4. سي تري بيان. بلس 3 ديال لي سيت لوكتيدريك دائما تيكونوا في المستوى 3 على 4. يعني توتالمون غادي يكونوا عندنا 6 ديال لي سيت. مزيان. فوالا لا بروميير كيسيون on a le plan يعني المستوى 1 على 4 il existe يعني يوجد il existe 3 sites. Voilà. Voilà, بالنسبة لو بلان 2 on a le plan يعني المستوى 3 على 4 il existe 3 sites. Voilà, il existe 3 sites de l'octaédrique. D'accord. Voilà. Donc on a c'est-à-dire l'octaédrique. D'accord. C'est très bien. Donc les sites
les sites l'octaédrique égale quoi? Égale 6 sites. Voilà, donc toujours les sites l'octaédrique la structure hexagonale compacte دائما كيساويو 6 ديال لي سيت. داكور، دائما قلنا 3 ديال لي سيت لوكتيدريك كيكون عندنا في المستوى 1 على 4 سي تري بيان، وكذلك 3 ديال لي سيت دائما تيكون عندنا في لو بلون يعني المستوى 3 على 4. توتالمون غادي يكون عندنا 6 ديال لي سيت في لا ستركتور هيكزاغونال. On donne le nombre des sites l'octaédrique dans la pseudomaille. Voilà, donc هذه هي لا ستركتور ديال لا pseudomaille. La pseudomaille. Voilà. C'est très bien. La pseudomaille toujours égale 1 sur 3 de hexagonal compact. C'est-à-dire la pseudomaille دائما هو تلت ديال la structure hexagonale compacte. D'accord. Donc تلت ديال la structure hexagonale compacte. D'accord. C'est très bien. دروكا بغينا نعرفوا شحال من لي سيت عندنا في هاد لا pseudomaille. Voilà, toujours la pseudomaille, voilà, on a juge des sites, yani l'octaédrique. D'accord. La première site, quand on fait le plan 1 على 4, toujours la deuxième site, quand on fait le plan 3 على 4. مزيان. On a le plan 1 sur 4, il existe un site. Voilà, il existe un site. C'est très bien. Voilà, on a le plan. Voilà, on a le plan 3 sur 4. Voilà, il existe. Il existe un site. Voilà, donc il existe un site l'octaédrique. Voilà, donc le site l'octaédrique, c'est très bien. Voilà, donc totalement غادي يكون عندنا جوج ديال لي سيت. Voilà, donc les sites l'octaédrique dans la pseudomaille. Voilà, la pseudomaille, voilà, égale 2 sites. C'est très bien. Voilà, بالنسبة لا pseudomaille, toujours راه تيكون عندنا جوج ديال لي سيت l'octaédrique. مزيان. واحد لو سيت كتكون عندنا في لو بلون يعني المستوى 1 على 4. لا دوزيام سيت راه كتكون عندنا في لو بلون 3 على 4. مزيان.